خبر شامل کرتے ہیں پسنی سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ ریحان بزنجو سے۔ حق دو تحریک خواتین ونگ پسنی کی جانب سے کوئٹہ سے گرفتار ہونے والی بلوچ خاتون ماہل بلوچ کی اغوا نما گرفتاری کے خلاف احتجاجی مظاہرہ کیا گیا۔ احتجاجی مظاہرے میں حق دو تحریک خواتین ونگ کے کارکنان نے حصہ لیا۔ احتجاجی مظاہرے میں شریک بچوں نے ہاتھوں میں پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر نعرے درج تھے۔ احتجاج سے حق دو تحریک کے کونسلر نسیمہ بی بی نے خطاب کیا اور کہا کہ ہم حکومت سے پرزور مطالبہ کرتے ہیں کہ ماہل بلوچ پر ناجائز مقدمہ ختم کر کے اسے فوری طور پر رہا کیا جائے۔ اس موقع پر انہوں نے ہمارے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا کہ مئے ماہل بلوچ چست کنگ بوتا۔ مئے ماہل بلوچ یک بلوچ زالبولے، آئی ءَ چست کتگ و برتا۔ ما انشاءاللہ آئی ءِ واسطہ اے چیز ءِ مذمت کنیں کہ آئی ءَ فوری طور پر رہا بکاں۔ اے بلوچ ءِ واسطہ یک قصہ اے نہ بوتا کہ سرکار ہمے چیز ءَ بلوچ زالبولاں چست بکنت و ببا بیگواہ بکاں۔ ما اے چیز ءَ بالکل بلوچ نہ منیں، ما اے چیز ءِ خلاف ایں، ما اے چیز ءَ سرکار ءَ گوں دست بندی کنیں، فوری طور پر ماہل بلوچ ءَ رہا بکنت۔ اگر آئی ءَ رہا نہ کن، انشاءاللہ ما ہر وقت ءَ حق دو تحریک ما استیں مذمت کنیں اور آواز چست کنیں ماہل بلوچ ءِ واسطہ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔